الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك عليه وعلى آله وصحبه وسلم أجمعين. إن شاء الله ودا صوم ترفاتوች እንገባለን ማለት ነው። فضائل الصيام ولا سيما صيام رمضان የረመዳን ወር መጾም ትርፋቱ ምንድነው? ما هي فضائله من አይነት ፈዲላ ነው የምናገኝበት ይሄን የተከበረ የረመዳን ወር ስሱ كما تعلمون للصيام فضائل كثيرة ለጾም እጅግ በጣም ብዙ ትርፋቶች አሉት። የረመዳንን ወር መጾም ሆነ ሌሎች ጾሞች ولا سيما صيام رمضان ይሄ እንግዲህ ትልልቅ ወህይ መለኮታዊ መልእክቶች የመጡባቸው አላሁ ተባረከ ወተዓላ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሐዲሳቸው አላህ በቁርአኑ ላይ የገለጻቸው የረመዳንን ወር መጾም ያለው ፈዲላ በጣም ብዙ ናቸው። ለነሙዘጅ የተወሰኑትን ብቻ ነው የምናነሳው። የመጀመሪያው ان الله تبارك وتعالى اضافه الى نفسه الله يرمضان صوم ودراسون يستقوا فقال الصوم لي وانا اجزي به صوم የኔ ነው እኔ ነኝ ምን ዳውር መስጠው። እንደሚታወቀው አላህ ተባረከ ወተዓላ ባሮች የሚሰሩትን ዒባዳ ደረጃ በሙሉ ሳጩ ትሩፋቱን ጀዛኡን የሚሰጠው አላህ ነው። ከሌሎች ዒባዳዎች በተለየ መልኩ ጾምን እኔ ነኝ አጅሩን የምከፍለው ሲል አላህ ከጾም ውጭ ያሉ ዒባዳዎችን አጅራቸው ሌላ አካል ይሰጣቸዋል ማለት አይደለም። ይሄ አላህ ለረመዳን የሰጠው ደረጃ የሰጠው ከፍታ የሰጠው ቦታ አጅሩን እሱ ራሱ አላህ ተባረከ ወተዓላ ብቻ ነው የሚያውቀው። كما ورد في حديث النبي عليه الصلاة والسلام قال الله تبارك وتعالى هذا حديث القدس يبالا كل عمل ابن آدم له يا آدم ليسرى بمولو للسنة له للصال له بمعنى الصيا وقال مالتنا إلى العلماء زكتين يو يأجر متأن عصرنا كزام سبا كزام سبات متو كزام سبا شيالة تفدرب ميادرقاتشو يقلصاتشو أجروتشان لمثالي القرآن يقراسو عندتنا حرف يقراسو 10 أجر ليلة عندتنا حرف عندتنا فيدل كقرآن ينببسو 10 أجر ليلة سلازي كل عمل ابن آدم له إلا الصيام صوم سيكران فإنه لي وأنا أجزي به الصوم لن ينو وقتو يأجرو يمنداو واقاون متأنون تمنون ماكو أني بتشانين سيل الله تبارك وتعالى كف أدربو سلوتها والصيام جنة وإذا كان يوم صوم أحدكم فلا يرفض ولا يسخط إن سابه أحد أو قاتله فليقول إني مرء صائم صوم قاشر ብዙ ነገሮች ይጠብቃሉ። ሲያሙ ጁና ስለዚህ ይህን ጋሻ መጠበቅ ያስፈልጋል። ይህን ጋሻ በስርዓት ጾመን አጅሩን የምናገኝበት መሆን አለበት። አላህ ወአና አጅዚ ቢህ ያለው አይ بمعنى أتولى جزاءه ዋጋውን መንዳውን ልከፍለው وقت يالله ينيني وأنفرض بعلم مقدار ثوابه مالت وتضعيف حسناته عندما لا تنمي قلص لكن كتصوم وجه عبادة وجه فقد اطلع عليها بعض الناس فالأعمال قد كشفت مقادر ثوابها للناس كما ذكر في حديث النبي عليه الصلاة والسلام وأنها تضعاف من 10 إلى 700 ضعفا 10 እስከ 700 እጥፍ ድርፍ إلى ما شاء الله إلا الصيام إن الله يثيب عليه بغير تقدير متأنون هن يأكل سيد الله نوصل
ዋጋውን የሚሰጠው። ይሄን በሚገባ መረዳት አለብን ማለት ነው። በሚገባ ማወቅ ያስፈልጋል። ጾም እንዲሁ الصيام جنة ነው። ጾም ጋሻ ነው። إنه وقاية وحصن حصين من المعاصي والآثام في الدنيا ትልቅ ጋሻ ነው ከወንጀል ዱንያ ላይ ከሚሰሩ ኃጢአቶች ሁሉ የሚጠብቀን ትልቅ ድልድይ ነው። ትልቅ ጠባቂ ነገር ነው ማለት ነው። وكذلك ومن النار في الآخرة كآخرة دمو يسات قطعت من دوزو يطبقال. كزام بخالا نبي ثم نهى رسول الله صلى الله عليه وسلم في هذا الحديث نعم الصائم عن الرفث ومن يخون سو مدفو نققر دا يناقر وهو الفحش في الكلام. وكذا نهاه رسول الله صلى الله عليه وسلم عن الصخب. الصخب خصياه والخصام مجوخ ملتلف عدم ماطات سرعات ماطات كركر مابزات صخب يبالا. እንደው ምናልባት አንድ ሰው ከሰደበው ኢኒ ምርኡን ሷኢም እኔ ጾመኛ ይሆንክ ግለሰብ ነኝ ጾመኛ ነኝ እባክህ ተወኝ ብሎ ያናግረዋል። ሌላ ነገር ላፊ ቃላቶችን ሁሉ እንዳይናገር። ስለዚህ የጾሙን ትሩፋት አንዱ ይሄ ይሆናል ማለት ነው። አላሁ ተባረከ ወተዓላ ሶሙ ሊ ወአና አጅዚ ቢሰልስ ብሎ ሲናገር ثانيا ሁለተኛው من فضائل الصيام تجتمع في الصوم أنواع الصبر الثلاثة. بصوموس يتقس أينتوش بمولو ناقيات شوالا يا عباد الله. صبر في طاعات الله اللهم بمتازز لي. صبر عن معصية الله اللهم كمان متاقس. صبر على قدر الله تبارك وتعالى. الله هو السنة والثاني رمضان يا الله الثاني شرعا كونينا الله يوصنونه شهر رمضان الذي أنزل في القرآن يالو. وكذلك كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. سير هذا قدر مقدر من عند الله تبارك وتعالى يا الله السانم الذي سوست يتقست آينتوش برمضان يقنيالو. الذين نقروش عن دباريا أنكو الذي سوست يتقست آينتوش يتردى يوك بتكبار يوالى سو فالحياة في الدنيا والآخرة بدنيا بآخرة سكتاما وطئتاما يهونا. للنيو الصيام يشفع لصاحبه يوم القيامة. صوم يتنسيك اللبال بيتو ياما اللدال. الصيام يشفع لصاحبه يوم القيامة. سبحان الله كما ورد من حديث عبد الله بن عمرو زلان تزقبوا الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة. صومنا قرآن يتنسأيك الآن دماريا ياما لدالو مرجع ياما لدالو እንዳይቀጣ አባቸው በእሳትም እንዳይገረፍባቸው يقول الصيام أي ربي إني منعته الطعام والشهوات بالنهار فشفعني فيه. صوم من ይላል ለባለቤቱ ጌታዬ ሆይ እኔ ይሄንን ሰውዬ ከምግብ ከመጠጥ ከተለያዩ ስሜት አዘል ከሆኑ ተግባራቶች በቀኑ ክፍለ ጊዜ እንዳይሰራ ከልክየዋለሁኝና እኔን አማላጅ አድርገኝ ይላል ሰው። يقول القرآن ربي منعته النوم بالليل فشفعني فيه فيشفعاني أمالاج هنا له أستراي هنا يمتقال له مالته. ስለዚህ الصيام يشفع لصاحبه يوم القيامة. هذا أيضا يعد من فضائل صيام رمضان. كرمضان ትሩፋቶች ሶስተኛ ልንጠቅሰው የምንችለው አንዱ ጾም ነገ يوم القيامة ለባለቤቱ አማላጅ ይሆናል አስታራቂ። يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. ገንዘብና ልጆች በማይጠቅሙበት አስታራቂ በማይጠቅምበት ቁርአንና እንደሁም ሲያም ሌሎችም የሚያስታርቁ አካላቶች አማላጆች ሸፋዓ የሚያደርጉ አካላቶች ከመኖራቸው ጋር ጾም بنفسه بحد ذاته ለባለቤቱ ጌታውን ምርጃ ይጠይቃል ማለት ነው።
وكذلك الصوم من الأعمال التي وعد الله تعالى سائلها بالمغفرة والأجر العظيم. صوم الله تبارك وتعالى صوم رمضان اللي يصوم سوج الله ነው ቃል ይገባላችሁ ቀጠሮ ያያዘላችሁ አጅራቸውን ዋጋቸውን ምንዳቸውን እንደሚሰጣቸው ወንጀላቸውን እንደሚመርላቸው ቃል የገባው ያ አላህ ተባረከ ወተዓላ። إن الله لا يخلف الميعاد الله دمو قدرون يماياطف يهونه ጌታ ይሄ እንግዲህ በሐዲስ من حديث ابي هريره يبت حديث من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه رمضان امنوا ثواب اجر كالله አገኛለሁ ብሎ አስቦ የጾመ ሰው غفر له ما تقدم من ذنبه ያለፈውን ወንጀሉን በሙሉ አላህ ተባረከ ወተዓላ ይምርለታል ማለት ነው። ትንንሽ ወንጀሎችን በሙሉ አላህ ያጸዳለታል። ኢላ الكبائر ትልልቅ ወንጀሎች ከባኢር የሆኑ ወንጀሎች በጾም የሚማሩ አይደሉም በተውበት እንጂ። ስለዚህ አንዱ የጾም ትሩፋት الصوم من الأعمال التي وعد الله تبارك وتعالى فائلها بالمغفرة والأجر العظيم. للنيو من فضائل الصيام كفارة للذنوب والخطايا. يا الله صوم مصوم ለወንጀሎችና ለኃጢአቶች መታበሻ ታላቅ ትልቅ መሳሪያ ነው ማለት ነው። كما ورد في حديث أبي هريرة الصلوات الخمس والجمعات إلى الجمعة ورمضان إلى رمضان مكثرات ما بينهن إذا اجتنب الكبائر. أمست أوقات صلاتوችን تنطبق مسجد والجمعات إلى الجمعة كجمعة اسك جمعة درس ያለው ጁምዓን ዛሬ ሰግዶ ቀጣይ ጁምዓ ድረስ ከሚመጣ ወረመዳን ኢላ ረመዳን ይከተለውን ረመዳን ሱቦ ቀጣይ ረመዳን እስከሚመጣ ድረስ የሚሰሩ ትንንሽ ወንጀሎች ሙከፊራቱ ማ በይነሁም እነዚህ ትልልቅ ዒባዳዎች በመካከላቸው ያሉትን ጊዜያቶች የሚሰሩ ኃጢአቶችን ያብሳሉ። إذا اجتنب الكبائر إذا اجتنب المرء الكبائر ግለሰቡ ትልልቅ ወንጀሎችን የራቀ ከሆነ ተተአመሉ ትልልቅ ወንጀሎች ረመዳንን በመጾም አይታበሱ ኢላ ቢተውባ ወደ አላህ በመመለስ ብቻ ቢሆን እንጂ። ሌላኛው የጾም ፈዳኢል الصوم جنة وحصن من النار كما أصلفنا ቀደም ሲል እንደገለጽነው ጾም ጋሻ ነው። ጋሻነቱ በዱንያ ላይ ትንንሽ ወንጀሎችን ከመስራት ጾም ይጠብቀናል። وكذلك وحصن من النار በዱንያ ላይ ከኃጢአቶች የተጠበቀ ሰው በአኺራ ላይ በእሳት ከመጠቃት በእሳት ከመቃጠል الله سبحانه وتعالى يطبقون وحصن من النار. وكذلك سبعتኛው الإكثار من الصوم سبب لدخول الجنة ጾምን ማብዛት ጀነት ከሚገባባቸው ምክንያቶች አንዱ ነው። سهل بن سعد الساعدي رحمه الله تعالى رضي الله عنه እንደተናገሩት كما رواه البخاري إن في الجنة بابا يقال له الريان بجنة ላይ በራል የበሩ ስም ረያን የሚባል በራል يدخل منه الصائمون يوم القيامة የትንሣኤ ቀን በዛ በር የሚገቡት ጾመኞች ብቻ ናቸው። لا يدخل منه أحد غيره ከጾመኞች ውጭ ማንም ሰው በዛ በር መግባት አይችልም። إلا أهل الصيام يصوم ባለቤቶች ሆነች يقال أين الصائمون ጾመኞች የታሉ ይባላል። فيقومون ብድግ ይላሉ لا يدخل منه أحد غيرهم ከነሱ ውጭ ማንም በዛ በር አይገባም ጾመኞች ብቻ ቢሆኑ እንጂ فإذا دخلوا أغلق فلم يدخل منه أحد እነዚህ ጾመኞች ከገቡ በኋላ በሩ ይዘጋል። በዛ በር ማንም ሰው አይገባም ከነሱ ውጭ ማለት ነው። ስለዚህ ጾምን ማብዛት ጀነትን ለመግባት ሌላኛው ምክንያት ይሄ አንዱ من فضائل الصيام. وكذلك خلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك ያስገርመው ነገር የአንድ ጾመኛ ሰው አፍ እጅግ በጣም አውድ ካለው ሽታ ካለው
مسك يبلتا نجي يوم القيامة يشتال له النبي عليه الصلاة والسلام كما ورد من حديث أبي هريرة كما رواه البخاري كذلك مسلم في صحيحيهما قال رسول الله صلى الله عليه وسلم قال الله في حديث القدسي الله عنده كل عمل ابن آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به والصيام جنة إذا كان يوم صوم أحدكم فلا يرفث ولا يسخط إن سابه أحد أو قاتل فليقول إني امرؤ صائم والذي نفس محمد بيده يا محمد نفس بجبه وتجوك يتعامل له يا نبي لخلف فم الصائم أطيب عند الله من ريح المسك يا الله يا عند صومين يا صوم عف ويمتنفاش الله زندانك يوم القيامة كمسك شتا يبلت شتا له قديه صوم ولو عند سو كسونته ወይም ደግሞ ከሆዱ የሚወጣው ትንፋሽ ዱንያ ላይ ስንመለከተው ጠረኑ የተቀየረ ነው የተለወጠ ነው ነገር ግን አላህ ዘንዳ ነገው መልቂያማ አጥየሙ عند الله من ريح مسك ከሽቱ ሽታ የበለጠ እጅግ በጣም አውድ እጅግ በጣም የሚሸት ሽታ ይሆናል ማለት ይሄም ያሳየው هذه الكلمة إشارة إلى أن رتبة الصوم علية على غيره يصوم درجة كليلوش لا بتأم كفتن يهون واقعا دالو لأن مقام العندية في حضرة الله تعالى من أعلى المقامات عند الله كانوا الله زند يهون نقرت لك متاكالو سبحان الله هي من تبلو لقلت الجلال إنما كان الخلوف أطيب عند الله من ريح المسك لمن دنو يعند باريا عاف شتا تأرنو الله زندا كمسك شتا يبلت يا ماريهونو كان لأن الصوم من أعمال السر التي بين الله تعالى وبين عبده صوم مبالو كسور تقباراتوش مكاكل من مدبنو بس أمينانا بالله مكاكل بيتشا مسترو ميتاوق الله ناس أميناو بيتشا نبياك سر نهي يلوش عبادة يلا أكل لاوكو يجنا صوم جنت دبقو مبلات متطاق جن برنا جرجن لا الله سيل كشورا عفو كشورو كأنترو كنا كشورو مسلو بوهات برحاب تقاتلو لا الله سيل صومو يولى المالس ولا يطلع على صحاته غيره كالله وجه صوم بتلك الكلمة صوم على مصومون مياك يلم الله نمياك أو النعمات فجعل الله تعالى رائحات صومه تنم عليه في الحشر بين الناس وفي ذلك إثبات الكرامة والثناء الحسن له هي تلك الداسي كالله بت أو الداسي سلزي إن النامسل فضائل وشالوت رمضان المصوم ليلوش أبوش المصوم هون يتكرت يا دركوبات فضائل يا رمضان المصوم مصوم بمن ملكته إن شاء الله ليلوش فضائلوشين ترفاتوشين بكتاي بروغرامي يمجلس يهونال ሁላችሁም ልትከታተሉት ልታደምጡት ራሳችሁን ልታንጹበት ይገባል ሐቂቃ ይሄ የነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሐዲስ ነው ዝም ብሎ የሚታይ ነገር አይደለም ሰው ለተለያየ ትርፍ ነገሮች ጊዜውን ሰዓታቱን ያለ አግባብ ያሳልፋልና ነገ በዱንያ በአኺራም ላይ ክስረትን እንዳያጋጥመን አመዳፋሽ እንዳንሆን ከወዲሁ ራሳችንን ማዘጋጀት ያስፈልጋል هذا وصلى الله وسلم على نبينا محمد